درود بر محمد و آل محمد. کوئی گل نہیں باجماعت صلوات پڑھو سارے. اپنے اپنے بیماراں دی شفا واسطے صلوات پڑھو. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, حیدری, حسینیت, یزیدیت, اہل بیت دے ہر دشمن تے لعنت. صلوات سارے با جماعت پڑھو. دعا ہے جو کریم اللہ تہاڈے اس پاک مقام تے ٹرایا اپنے پاک دربار چ منظور تے مقبول. جتنے بھی حاضرین جشن مومنین جو نیک دلی مقصد لے کے آئے ہو, مال خالق اپنے پاک دربار چ منظور تے مقبول. بانیان دے مالک رزق بخت عزت اچ اضافہ فرمائے. جتنے بیمار ہیں مالک صحت کلی عطا فرمائے. ایک صلوات ایسی پڑھو جو ساری دعاؤں کی قبولیت ہو جائے. اجازت ہے جی؟ اچھا جی, اچھا اچھا جی, اچھا. سردار صاحب کا حکم, بڑا ڈھیر سفر کیتا ہے. اجازت ہے جی؟ بزرگاں بھائیوں کو دعا حاصل کریے جی. تیرا پردہ بھی پردے والے پردہ ہے قیامت کا, تیرا پردہ بھی پردے والے پردہ ہے قیامت کا. تیری غیبت بنی باعث جہاں میں تیری شہرت کا, تیری غیبت بنی باعث جہاں میں تیری شہرت کا. اور زمیں والے زمیں پر دیکھتے ہیں رہ تیری, فلک پر منتظر عیسیٰ بھی ہے تیری امامت کا. سبحان اللہ. زمیں والے زمیں پر دیکھتے ہیں رہ تیری, فلک پر منتظر عیسیٰ بھی ہے تیری امامت کا. اور نبوت دو قدم پیچھے امامت دو قدم آگے, نبوت کو بھی آیا ہے مزہ تیری امامت کا. سبحان اللہ. نبوت کو بھی آیا ہے مزہ تیری امامت کا. اور قیامت آ نہیں سکتی قیامت تک کبھی, واللہ قیامت جانتی ہے پہلے نمبر ہے امامت کا. صدقے جانا, صدقے جانا. قیامت جانتی ہے پہلے نمبر ہے امام. تھوڑا جا قرآن پڑھا جی. اعوذ باللہ والسمیع جی. قرآن سونے جی, قرآن دے وارث سونے نے ایویں بولے جی بھائی سارے. بسم اللہ بسم اللہ. بسم اللہ ماشاءاللہ.
ملک تیسا ہے توجہ ہے جی مالک تنو ہمیشہ آباد ہو ماشاءاللہ زندہ و سلامت رہو وسط رہو آباد و شاد رہو ایک قصیدہ میں جناب دے حوالے کروں سویرے جاگیاں تے اکھ نے ڈٹھائے جہاں دی ہر شے تے زین آگے سویرے جاگیاں تے اکھ نے ڈٹھائے جہاں دی ہر شے تے زین آگے جد دل دی دھڑکن کو ونج سنبھال آئے تے دل دی دھڑکن کو چین آگے حیران ہو کے ہوا تو پوچھیا جہاں تے اتنا نکھار کیوں اے او ہس کے بولی مبارک ہووی جہاں تے مولا حسین آئے سبحان اللہ بھائی سبحان اللہ آباد و شاد رہو جی زندہ و سلامت رہو بڑا پیارا قصیدہ جناب دے حوالے کرنا چاہنا جی ایک صلوات سارے قصیدے علی پڑھو تو میں قصیدہ شروع Ah!
سلام بھائی آباد و شاد رہو زندہ سلامت رہو پرسا جی پرسا چھائیے دو جہان تے رحمت حسین دی آج کبری آئی گھر چ ولادت حسین دی شیر پڑھنا چاہنا جڑے ویلے حسین بادشاہ دنیا تے آئے نا خالق نے ایک پیغام دیتا ہے جڑا پیغام دیتا ہے شیر سناونا چاہنا جد مقام تے بیٹھے پوری دھو دے نال کیویں بھائی جبریل بھیج کے خدا نے حکم دیتا تسبیح میری چھوڑ کے میں تو ملائکا جا کے جا کے جا کے نیا دے مولا مالک تو نمس دے رکھن دے نال سلامت رہو شیر مکمل کرنا چاہنا کیویں بھائی جبریل سبحان اللہ بھائی بس درو جی زندہ سلامت رہو مل گئے خیرات جی میرے حصے دی جڑی دعا ہے میں نے مل گئی چھائی ہے دو جہان تے رحمت حسین دی اج کبری آئی گھر چ ولادت حسین دی منظر بڑا حسین زیارت حسین دی خود کر رہی ہے بطول تلاوت حسین دی شیر پڑھنا چاہنا تے دسنا چاہنا جڑا پاک شہزادہ دنیا تے آیا ہے کس شان دا مالک ہے کس عظمت دا مالک ہے کس ہستی دا مالک ہے توجہ میرے پاس ہے کہ میں بھائی کاری جدا رسول قرآن آ گیا وجہ الذی جہان تے پہچان آیا سبحان اللہ سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی آباد و شاد رہو زندہ و سلامت رہو شیر مکمل کرنا چاہنا کہ میں بھائی کاری جدا رسول قرآن آ گیا وجہ الذی جہان تے پہچان آ گیا وعدت دے نال ایسی محبت حسین دی وعدت دے نال ایسی محبت حسین دی سجدے سبحان اللہ بھائی میری اوقات تو زیادہ میں نے دعا ملی اچھا جی میں پڑھنا جی پڑھ اچھا جی اچھا چھائی دو جہان تے رحمت حسین دی اج کبری آئی گھر چ ولادت حسین دی منظر بڑا حسین زیارت حسین دی خود کر رہی ہے بطول تلاوت حسین دی وحدت دے نال ایسی محبت حسین دی سجدے چ آ گیا ہے ایک قدرت سارے بولو حسین دی حسین بادشاہ دی عظمت دا شعر پڑھنا چاہنا انج کیوں نہ آکھاں مرج البحرین دے موتی انما دی ڈوری چ پرو کے جناب دے حوالے کرنا چاہنا لبنا تے غور جگر مقام تے بیٹھے پوری توجہ نال کیویں بھائی اے سرخ پوش بادشاہ نور کبریا سیرت چ مصطفیٰ تے صورت چ مرتضیٰ سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی تھوڑی توجہ کریں میں شعر پڑھنا چاہنا کہ میں بھائی اے سرخ پوش بادشاہ نور کبریا سیرت چ مصطفیٰ تے صورت چ مرتضیٰ سبحان اللہ
بستے رہو جی زندہ باد مالک تانوں بڑے تنگ لا میں پڑھ سکتا ہوں اچھا جی مل کے بسم اللہ جناب موسم صاحب میں ضرور بانی ہے جی ضرور بانی اچھا بھائی اچھا اگر کوئی پوچھے تنوں بڑے رنگ لا ہوں زندہ و سلامت رہو مرحوم ذاکر قبلا سائیں منظور صاحب اچھا سبحان اللہ مالک انہاں نوں کروٹ کروٹ جنت سوال جو ہو رہا ہے اگر کوئی پوچھے میرے تو سائیں دس کہ کعبے چ ماں حیدر دی فرد ثانی کائنات دی قیمت دی جناب دے حوالے کرنا چاہنا کیویں بھائی اگر کوئی پوچھے میرے تو سائے دس کعبے چ ماہ حیدر دا کی لہن گئے یہ تو میں عرض کر سا کہ کعبے دے اندر علی تو علی دی اماں علی لہن گئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حیدر حیدر پھر پڑھائی اچھا جی انشاءاللہ 14 شوال اسے مقام تے سردار صاحب قلبانی دی حضریت نال حاضر ہوں اگر کوئی پوچھے آباد و شاد رہو آباد و شاد رہو تم میں عرض کر سا کہ کعبے دے اندر اچھا مولا تانوں بڑے رنگ لاواں شیر پڑھدا تم میں عرض کر سا کہ کعبے دے اندر علی تو علی دی اماں علی لے یار رجب میری سین گائن کعبے وچ بندے کٹھے ہو کے پاک رسول دے دروازے تے آئے آ کے آندے نے یا رسول اللہ یار رجب دی فاطمہ بنت اسد گھر کوئی نہیں دس سکدے ہو کتھاں ہیں سرکار فرمائیں دے ناؤ میرے نال بندیاں نوں لے کے جناب عمران دے دروازے تے آئے آ کے اندن چاچا اے لوگ پہ پوچھتے ہیں جو 11 رجب دی فاطمہ بنت اسد گھر کوئی نہیں دس سکتے ہو کتھاں ہیں سرکار فرمیندر محمد بچڑا اپنی زندگی چ جیڑی تیری میں مدد کر سکدا ہاں او میں کیتی ہن میں ٹر جاونا ہے میرے جاون دے بعد وی تے تینوں مدد دی لوڑ ہے سرکار فرمیندر میں کر سکدا Ah!
پھر پڑھ دینا لکھ وار پڑھ دینا ایک نعرہ سناؤ مرشد علی بادشاہ دی عظمت سرکار فرمیندر میں کر سکتا ہے مجھے تری مدد کیتی ہو تو سن گال بچڑا میرا میرے بعد تیری مدد کیتا پنتے اے اسد رب دکولا میرا خیال ہے کہ شیر جلی لین گئی بس مالک تنو زندہ و سلامت رہو جی صدا خوش رہو جی آباد رہو ایک شیر اور سن لو جی مسجد سفر کرنا ہے ڈھیر سارا دعا بھی حاصل کرنی خیر ہو جی خیر ہو جی خیر ہو آج ہی میں پڑھ لوں خیر ہو جی ہم اسم شاد رہو زندہ و سلامت رہو سمام موالی سلامت رو اساں مومن موالیاں دی ایو ہے التجا مولا محمد والے چہرے تو ذرا پردہ ہٹا مولا امام زمانہ بادشاہ تشریف فرما ہوویں الہی آمین ساڈی التجا کیا ہے اپنے والوں نہیں سارے مومناں لو رل کے بادشاہ دے حضور جڑی التجا پیش کیتی شیر پڑھنا چاہنا جد جد مقام تے بیٹھو پوری تو نال کیویں بھائی علی اکبر دا لہجے وچ اذان دا مزہ آوے تھکے بیٹھو یار نیاز مولا شیر مکمل تے توجہ کرنی ہے علی اللهم صل على محمد وآل محمد رب صل على محمد وآل محمد يا رب القدوس اچھا اور پڑھ دے آو بھائی اچھا جی میں پڑھ دینا بھائی میں پڑھ دینا عدل کرے تھر ہے تھر کمبا
بخشے سلطان بارو صاحب دو سطر جڑیاں اگلیاں فرمائیاں خصوصی توجہ کرے سرکار فرمی دل جنت ویسا جنت ویسا تے عیش کرے سن کون الا المودت جنت نہ لبسیوں کیا سورے کیا سالے توجہ ہو تائی واسطے تے میں پیان دا ہے راز علی اللہ دا جاگنا جاگنا بھینے آدھے مولا ہے راز علی اللہ دا سبحان اللہ بھائی آباد و شاد رہو آخری شیر جی کوئی بھی جنگ جو جنگ تو واپس آوے جنگ دے حالات دس دے علی بادشاہ خیبر دی جنگ تو واپس ہیں علی بادشاہ فرمیندن زہرا جویں میں لڑیاں کوئی لڑ نہیں سکدا پاک بی بی فرمیندن یا علی اگر تساں اجازت دیو تا میں زہرا ڈسے نہیں تساں خیبر اچ کیویں لڑ دے رہے علی بادشاہ فرمیندن بسم اللہ زہرا تو ڈساں میں کیویں لڑدا رہیا پاک بی بی فرمیندن کیویں بھائی جہاں سے چلی ہے سلفدار تیری وہاں پر میں تسبیح جلے بن رہے جاگی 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 نہیں آنے مولا بھائی بسم اللہ کرا پاک بی بی فرمیندن کیویں بھائی جہاں سے چلی ہے سلفدار
جی جی خیر ہوگی جی خیر اچھا جی جڑی آدی ملن تے آئی ایک ڈسیا مدری کے لہائی میں پڑھ دیں میں پڑھ دیں حکم ملے ایک بند پڑھ دیں بازار دا رش گھٹنا شروع ہے بی بی فرمایا سجاد لوگ کن پویں دن فرمایا پوپھی اماں نماز پڑھن پویں دن جڑ ویلے نماز دا نام آئے بی بی فرمایا سجاد مینوں ایک گل دا جواب دے کیڑا جواب صلی علی محمد و آل محمد یا رب القدوس خاندان رسالت عظمت و شرافت دا صدقہ ہر مومن دا اس مقدس مقام تے نیک نیتی نال ٹرایا اپنے پاک دربار وچ منظور تے مقبول فرمایا جتنے بھی حاضرین ذکر جو جو نیک دلی مقصد لے کے آئے او مال خالق اپنے پاک دربار وچ منظور تے مقبول فرمایا بانیان دے مالک رزق بخت عزت وچ اضافہ فرمایا بگو خان صاحب اور نیکو خان صاحب دے مالک درجات بلند فرمائے مرحومین انہاں دے مرحومین دے اور بھی جتنے اس علاقے دے اتھوں دے جتنے عزادار دنیا تو جا چکے ن مالک انہاں نوں جنت الفردوس وچ اعلی مقام عطا جتنے بے اولاد ہن
مالک ماتمی وارث عطا فرمائے جتنے بے جرم قید ہیں مالک رہائی عطا فرمائے بہت بڑی دعا پیا منگنا پاک حسین بادشاہ دی پاک اما توانو تے سانو کسے کمینے دا محتاج اللہم صلی علی محمد اللہ